سلامات أنا لما أنت مدبنا خاب عدة 14 حدار جميرو وق خجمريو نابلنا يو أب تجري كاب حدار 14 جميرو زناي حدار حزنا يزلنا بحرق التسمون جميرو فولي زمتشاز بحال نمجمار مدلواتهم ودي أملو كم ندرون أبي أحمد بسراوت إرترا أب عفار توقع ودي قناة بهاليو يسمون يوفا مودك ومكان يلمكم زقت تكنيكالنو ندا جارسانو كم سراوت إرترا يونيفورم ناي TDF جيرم ناب تجري أتيهم لا تبهاليو أنا تحق لين زارو لا مين عنفر ما في توسينو تقعد كويتنا حفتنا وريسو بعلنا تفينا حزون كسك على وجهنا المثلا عنفر يو سلام بيتسب كمان نخاتكم يوم لما أنتون وانا زرارة بنزل له حزلكم مسئل له نزل شانال سبسكرايبكم نزل فيديو زي لايك نقولكم شتتنا نمدبنا اسكحوات دحر خلطة من عدة 14 حدار كوينات كجمري بدنا له لفعتي اسكي أبزني أخص معكم أب تجري كاب حدار 14 جميرو زناي حدار حزنا يزلنا دحر خلطة من جميرو فولي زمتشاز بحال نمجمار مدلواتهم ودي أملو أو العلوت وتدروا عزستنا أبي أحمد ميت ودي أملو سمعنت ودي أملو مالتي زمتشازي بفولي أما خارين زمرحو أركانيو أب تحت أركان دما ناي تجراي ناي ساند موديل ناي مأتو ناي موتي بفولي أمرار حاخوينو بأبي أحمد تمزلو منجاجيو يوهانس منجاج مالتي زي أتوميم طب تجري زجبر زمتشا تتحجز له بفولي منقد مالتي كاوغتيلو ناب إيرترا دحرنا تجري زله خناتات لو إيرترا مارش خمل جوريو أنفي تملو أفتنا إيرترا ساموران أبابا وتادسن بالعلواين تناي ممرح عدل علوم تواهيديو لاي بوشتي زمتاني حبريتا صوت مارشينج حدار 14 يخجمر زبل من أنفي تملو أب تجري لمنتا أب تجري ناي جدن كوينات خجمر على حدار 14 زبل خم ريزن أغميتا موزلو خم مغنيات حدا ناتنا سراويتن ناي مكل خال عقمن جزي بالتوها وقطري ناتداخمه ناتفلالي خير كله ناي حوحت تقادل تقل ناتتناخرو أليانس نافتورو يلوون نفانوون نونقون مس إرتراون ناتتعمدو نحيالو يمزمتو ذلو سوزي جزي تتواهيوو نحنا نبلع لنا بدولنا ايو خالاي عبدي سابا زلو خنتات عمد قديمو خلع علي خاليو سلازي زنقر زي جزي بالهاونا قطري حوحت لا ترنعه لفانوون لأولاون نتحابره بدحريتون شعبياون سلازهلو نحنا بدولنا نسعر سلازلنا ناي قدن حدار 14 حز متذلو أب لعلي تجري فولي زمتشازل تلقو زلو طارقان بالعلواين نتمخار الناس زمرحو يوهانس منغاغون أبناي كارتا أبناي أنفت أبناي التفلالي إزتات إيدو زأتولو ورار كايد اللو تبايل توسين اللو مالتي سلازي تايسم خم بلان تقميت زلو أفتنا مجمر ياسومون مالتون أو ناي حدار كاب حدار 14 خصاو عترا حدي زلو أبتقراي زلو بوانا نت لعلو تمرارحا وتادراو مرارحا مالتي تارجيت خقبرو اللو بوانا لعلوت وتادراوي أمرارحا تارجيت خقبرولهم بدرون خوقعلهم زبليو قصيلو سرح فصمتي تارجيت زغبرو تنصيرم الله مالتيو خاو دما ماخلاي كوميتيون حد الله زبليو كاو قصيلو بزح سراويت زلو كله ناي درون التاكل بوتا ناي درون تارجيت خنغورينا كاو ناي ندادي ديبو تشكركرتي ميكانيزم موتورايزدن خم بي تانك تالين أورالا تالين زبليو كاو ناي راديو ركوات زيوم تارجت كون اللوم زبل أفتنا مجمرة شهون مالتي خساو كاو 14 حدار خساو عثرة حدار مالتي دحريو هيمان ويف مئتاي يزبل بلانو بماس ملكع بمدري مئتاي أبزيو منيشمو خطاوات تاركانن منيشمون يوهانس منغاغن وانا بلانو وين زلو زي so it's must لهم وسينو ملو مالتي تتنفئة
درونات شعبيان مثالات شعبيان أبي كم زنجابو كم أبي كم زنساففو يفلتوا له عشاليلو وقالوا صنير هذي هنا هي راح يكون المسوعات النت كفيل للزراوي ما وصلت المسوعات تقفيل حجة اللي كان شعبيا محتاج كدليو أبلغهم دا فندول الكائنا أجهب بني قالنا نوركم دا أبلغهم أجيب أبلغهم دا بني تقودا سومنو خيرو بنديو كاب درخبني أبلغهم دا أبلغهم ما تندكر بنتي وين تاني ذكر مسيركم زغانا كنت تستوزرا هاي تعرف مو شعبيا سراويتكم حزلنا يوم نبعلتنا هادي من أين مسيناي زخانتي أراينا حينك ترى أرجع ينشتن أنا حق لين زارو لا مين عنفرة مزيت وسينو تقول قيتنا حفتنا وريسو بعلنا تفينا حزون كسك على وجهنا لمتى أنا نفرة لزرا ما أنا يفرح لما أنا ما ينفرح حق النمر تبي ألف كعري يزقبو يعرف حنشوش لنا قال سنة هزت كذا بكل صدقين أنا النت ناتي راح اسمع تبل حزو ترقنا بناتي قلت سوي الحجون كزارب تبي ألف بعله حنشوش ومبر تبي ألف إند بيبي مع رسلت أنا له أو إثيوبيا بتعجب من قصة مصر بداية حتى النت نشجر الناس اللي زخر زلوا أو زخونا بوتا دونا كلهم مو لقدونا ناي كلنا تجراوا زخونا حدش أواج حدش حقنا وزينا نزل هو حد يحمق يتصدق مرحتو عملاته مانجمنت غير كده أمو وتعدني سلازي نسخوات تكلون إحنا خم يجرنا حسن زين هذي تجراينا من تعيزنا زين نزل كنول صوت خوينا لا بحق دمور مسراتي تحقنا مرات عادي بجزي يوم محضر بملء زي كنا محضرات محضر لا لا نور تملس وعلم فرامس دكتور دورتين انجليزي لديه ليو قريب كان تحسب اوف كورس نمتى مثلك عطاهم يعني ساعتكم كم يا تحسب داعي يجيب كده تعدك زارة سمع بقى قلب زارة كاوزي اسمع زين تايلو مثلك وعلم استفرمه نس بصوت اب بريتوريا زنورو سنصار كان سنجيتاچو مات بسلكي ناتزارارمنا زياتو نانا فرينا يزتنا زوات سند ينو كزارو كله مجمريانا تاسند بزوم ترغمت اليوم بزوم بدم بزردوم قلب مسهاوا نعي قد سلطان نعي سلطان تصلح انقص يلا ماشين مير مباريلو دحار بقى زاو البريتوريا خمزي ايو اذا ما ترق لما ايو انا بنا توقوا تግራይ ቴሌቪዥን زارو كان دكتور دورتين كوب زول حساب يلن زخونه مريحنا حوحات كوب زول يلن كوب زول انا اللي تግራይ ود يلن كونيلكم عن دولة فابريكتنا غوركم تزارو دولة تزغب زلي دغنا تتحسس هاري بسلعتي تركف ابيدت يلكي ابي انت يلكي وراساچو انانتك عاملበት ውስጥ አድል ቆይ ተዋካል ጽናህ አድልክ በቃ ይሰራ አድል ቆይ ተዋካል ከጣልቃት ኻነ ይዛረ ስነ ምግባር ነገርጥኝነት ማ ይሃሉ خراዳ ባዕሉ ክዛሩ ትሕደል ስነ ምግባር ይሕዘኪ አነ ዝለከል ጣልቃ ሞይቱ ዘይረካለው مايا انا دا حلقه على خاعات الدلخه ما اسيخ بس حلكي بس كاي وها كنت عارف ذلك كان ابغى خام كم زعما تميدا غير خاوي رجيا ايش كتقعد دا انا اصلا ايتاو كان دطرح ايتاو ناس كنا هو ايتاو مرجع زي زي له تنتن كله حزيه بدنب دايت حدن انا بمرداتا شغريول انا مرداتا ديول يزارو نوا يلك نسخا ايفيدنس حليكا قرب تايولو وعلى بريتوريا زي فرم دبرص انسي انجليش مرر اصل زي يقيريو كم يقر كان صادق انت نجو تولد تعرف ما سمعهم ما سمعهم مالو فرس يفرس زعنو يعنو حزبون زولا يبل زي قد سلطان طرح نقطاطر زبلو سبات يت مالس ميعو كاب اندوتم لعل انت نسمعكم حز صادقان አዲስ አበባ ሆይም ታደሰውን ይውረድ ህወሓቱን ትውረድ ህወሓት ትፍረስ ትግራይውን ይበተን አነ ስልጣን ከሕዝክብል ከሎ እንታ ሆይኒ መልስስ እንካው ሁሉ ማህበረሰብ የእንድ ፊልም ካያችሁ አክተሩና ጠላት ተብዬው በጣም ይፋለማሉ ምናምን ጠላት ተብዬው የአክተሩን ቤተሰቦች ይገላል ያግታል ያሰቃያል አክተሩን ፊት ለፊት መቅጠም ስለሚያቅተው ማለት ልክ እንደዛ ነው ያብይ አህመድ ሰራዊት አክተሩ የቲዲኤፍ ነው
የቲዲኤፍ ቤተሰብ ደግሞ ንጹሃን ትግራዋያን ናቸው። ንጹሃን ማለት ያልታጠቁ ትግራዋያን የታጠቀው የቲዲኤፍ ቤተሰቦች ናቸው። ቲዲኤፍን መቋቋምም መቅጠምም ፊት ለፊት መታየትም ተኩሱም ጥይት ሲተኮስ እኮ ቃለ መጠይቅ ላይ እየሰማን ነው። ተኝቼ ነበር እያለ መቀሌ ላይ የተቀመጠው ሰራዊት ተደብቆ እኮ ነው ያውቃል። ቲዲኤፍ ወደ ከተማ እንደማይተኩስ ያውቃል። ቲዲኤፍ ከተማ ላይ ጦርነት እንደማይከፍት ያውቃል። ለምን ቢባል ቲዲኤፍ የተማረ ነው። እውነቴን ነው የምላችሁ። ወታደራዊ ጨዋነትን የተላበሰ በአፍሪካ አለ የተባለ ምርጥ እናቶቹን እህቶቹን የደፈሩትን ማርኮ እኮ ውሃ እያጠጣ ምግብ እያበላ እኮ እኔ አላደርገውም። እውነቴን ነው የምላችሁ። ሶሪ አላደርገውም። እሱ ግን እያደረገው ያንን ሁሉ ስቃይ ሆስፒታሎችን፣ ጤና ጣቢያዎችን፣ እናቶችን የደፈሩ ፋብሪካ ያቃጠሉ ሰራዊቶችን ይዞ እኛ እኮ ምንም አናቅም አብይ አስገድዶን ነው ይሉታል። ሻዕቢያ ሄዶ ነው የተዋጋቸው ዩኒፎርም አስለብሰው። ምክንያቱም ቲዲኤፍ አንዋጋም ከወንድሞቻችን ጋር እንዋጋም ስላለ በቃ ሻዕቢያ ግቡና እናንተ ተዋጓቸው ብሎ ዩኒፎርም አስለብቶ አዋግቷቸው ይላል። መላጣው ነው ይሄ መላጣው ነው። ከረና አባቴ ሞተ ያለው ሰውዬ ጽምዶ እንደዚህ ከሆነ ጽምዶ ጀመረች ማለት ነው። ካሁኗ ካደረጉት ነው እና አሪፍ ዜና ነው ካደረጉት። ይሄ ካደረጉት አሪፍ ዜና ነው። ግን ምን ዋጋ አለው? ውሸት ነው። ምን ዝም ብሎ አሪፍ እንትን ማለት ለአጀንዳ ለመስጠት ነው። ስለ ጽምዶ በነገራችን ላይ አንዱ በጣም በአሪፍ ቋንቋ በአሪፍ አንደበት ጻድቃን የነገረን በአንድ ወቅት አለ። ጽምዶ እኛ ሳህል ሄደን ታሪክ ሰርተናል አለ። እዛው ሊያጠፋው ነበር የደርግ ስራ ያው ሊያጠፋው ደርግ ከሲያድ ባሬ ጫርሶ ከመጣ በኋላ ሊያጠፋው ሄድን አዳን ነው አለ። አሁን አዳን ነው ማለት ሻዕቢያ ዳነ ማለት አውቶማቲካሊ ማን ዳነ ማለት ህወሓት ዳነ ማለት ነው። ምክንያቱም ሰኞ ሊጠፋ ከነበረ ሻዕቢያ ማክሰኞ የማን ተራ ነበር? የህወሓት ነው። የወያኔ ታሪክ የወያኔ መጥፋት ነበር። ለማይናገሩ ድብቆች ናቸው። ማዶ ምንም አይናገሩም። ይሄን የሰሞኑ የወፋ መውደቅ እንኳን የለም እኮ በቃ ዝግት ቴክኒካል ነው። ነዳጅ ጨርሳ ነው ምናምን ነገር አየር ኃይልም የልማ መራታው ጸጥ ነው። የነዚህ ነገር ተነግረው አያውቅም ነበር። በጣም ነው የፈራው ብሎ ይጠይቋል። እንዴ አበባው ታደሰ ምንድነው ያልከው? አንተ ምንድነው አንተ አይሸቅቅም እንዴ? ትንሽ አይሰቀጥጥም እንዴ? እንደዚህ አይነት ቋንቋ ስትናገር ኢትዮጵያዊ ሆነ ምናምን ብሎ ይጠይቋል። አይጠይቆም እኮ ደግ አደረክ ነው አበባው፣ ደግ አደረክ ነው። አዲስ አበባ ነበር እኮ ከማን ጋር ነበር? ሳሞራ ከሻዕቢያ ጋር ነበር አዲስ አበባ። ማላቆ ነገር የሌለ እንዳይመስለው። እኔ አስመራ ምን ሳደርግ ነበር? ምን ኢንፎርሜሽን እየመጣው ምን ስጠይቅ ነበር? ምን ጎግል እያደረግኩ ነበር? ማን ምን እያደረገ እንደነበር ጥንቅቅ ያለ መረጃ አለኝ። ጥንቅቅ ያለ ገናም ሄዳለሁ። በቅርቡ ሄዳለሁ። አሁን በትግርኛ ነው የሚያወራው። ይሄ ቆየ ነው በነገራችን ትንሽ አንድ አመት ይሆናል። አንድ ወይ 8 ወይ 9 ወር ነው። ምን ሲያደርግ እንደነበር ሳሞራ እኔም ማላቀ ይመስላል። እነሱ ስለማይናገሩ ድብቆች ናቸው። ማዶ ምንም አይናገሩም። ይሄን የሰሞኑ የወፋ መውደቅ እንኳን የለም እኮ በቃ ዝግት ያው ትሪው ለኩም ስታሊን ክምስምስ ብዘል ሕዋት ተአት ባህል ዘላዛ ነገር ናይ ብልጽግና ናይ አብይ አሕመድ ድሮን ማለት እዩ በዓፋር አካባቢ ብጽሮ ድሮን ናይ ሻዕቢያ ወይ ከዓና ኤርትራ ተወቂዓ ወዲቃ እንዳተባሃለ እዩ ዘወረዚያ ለማዓንቲ ስታሊን ይኸብት ማለት ጀሚሩ ክምስምስ ናይ ወለው ጽዋንዮ ትሪው ለኩም ናተንቀሳቀሰት ውን ትርከብና ቆም እንዳተባሃለ እዩ ብብልጽግና መዳይ ወይ በኻሊ ነገር ግን ዝወጽ ሓበሬታ የለን ንዋጋ ንዘይ ምውጋ አቱም ዓዲ ናበይ እዩ መንገዲ እፎይ ከበልና ከወፃና ካብ ገደል ናይ መርድእ ዜና ክልተ ዳስ ክትከድ ሓደ ዝቋንቋና ሓደ ባህርና ሓደ ካርታና ሓደ ዝደምና ሓደ ናሃለናስ ክልተ ክገብሩና ኣኮሙ ዘይነቕንዕ ከይናኣቲና ብዘይሮ ተቐይሩ እዩ ዘመን ንቃለስ ብቢሮ ደፉ ደቂ ሓንቲ ዶ ደቂ ሓደ ቦ ቀረባ ናሃለና ኣይንስፈር ብማዕዶ ክልተ ይኮናን ሓንቲ ያደና ምን በዓይ ተርፍን ድሕሪ መስዋዕትና ኣይኮነን ክንቃተት ተጋሩ ምስ ተጋሩ
ውግእ ኣየድልን ዋላ ምሰምሓሩ ክልተ ደቂ ኖ ዓቢዶም ከይውልና ብዘይ ምውጋእ ንዋጋእ ጸኒዕና ዘለኹም ብዘመን ብሽሕ ሓራብሐ እንተበልኩኹም ሰላም ሰላም ወይ ሰላም ፍቅር ግዛ ሰላም ሰላም ኣብዘይብሉ ሰላም ዶ ይበዝሓክበታ ሰላም ብትቕልሉ ኣኽበርቲ መብፅዓ እሙናት ሰብ ሕድሪ ሰብ ትማልን ሎምን ጎይቶት ምድሪ ባሕሪ እምሪ ኩርናዕ ጽንዓት መስረት ሕበት ስለ ራህዋ ጽባሕ ወትርና ባሓርኮትኮት ደቂ ሓደ ልቢ ሕርመትን ቅንትን ደቂ ሓደ ልቢ ሕርመትን ቅንትን ኣብ ቅርዓት ሓድነት ሰብ ፍቕርን ስነትን ጽኑዕ ዕድናፋ ኣብ ራስንኩም ገንድን ገንዝረገጽኩምቦ እንሳልያ ዝኽድን ፍርያትኩም ጻዕዳ ጣፍ መሸላ ምስኮደን ያው እሽምባር ሓትና ኢሎም ዓንቲ መደብና ነዚ መስነይሩ ብሓድሽ መደብ ሽጋዕና ከምሰሰናዩ ፒስ